کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ طبیعت ہے ٹھیک ہے؟ اے سارا ارشاد خان یار ہے، عرف شادا۔ اے ہر ٹائم بیمار ہوندا، جیلے ݙیکھو ڈاکٹر دو ڳیا کھڑا، میں بیمار ہاں، میرا کجھ کرو۔ اے ہݨ ماشاءاللہ مزدوری کریندا کھڑے۔ اے بالکل طبیعت نہیں فٹ ہے، وے ݙیکھ گھنو۔ آ ݙیکھو۔ السلام علیکم۔ صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ طبیعت ہے ٹھیک ہے؟ فٹ فاٹ ہو؟ کم دوران ٹھیک ہے؟ الحمدللہ۔ مگر اے ݙسو سئیں، تساں ہر ویلے بیمار ہوندے ہو، کھٹڑا پکڑی پئے، ہݨ کیویں ٹھیک تھی ڳئے؟ ہݨ مزدوری کرݨے پئے۔ اے اصل تساں جیڑھا نا سوچے دی ڳالھ ہے نا۔ جی، جی، بھئی امیر پتی بݨو۔ تغاری چاوݨی پئے ڳئی ہے۔ تے توں کݙے کریسیں؟ میکوں ہک ڳالھ ݙس، اتنا کمندا ودیں، نہ محتاجا۔ ہاں۔ تے 40 لکھ دا مکان بݨائی کھڑیں۔ ہاں۔ ولا لڳ ونڄے کہیں کوں پتہ۔ 40 لکھ دا مکان ݙیو چا، میں ݙینا تہاکوں 40 لکھ دا۔ نہ، ہݨ اساں تے نہیں ݙیندے، توں آپ آہدی ودا۔ تساں 15 لکھ چا ݙیو، کیا مشکل ہے؟ اچھا، چڑھیندا کیویں ہے؟ میں بہن بات نہیں تھا۔ چلو استاد جی۔ کیویں چڑھیندا نہیں؟ نہیں، نہ، صحیح بات ہے۔ ٹھیک ہے، پاسے تے کرے بودی۔ نہ، نہ، ݙیکھ، نہ، ݙیکھ، جیڑھا اساں تو آئے تھے۔ اے بدمعاشی چھوڑ، نہ تے ٻئے ڄاڑے ݙیکھ۔ ٻئے ڄاڑے بات ختم، نہ تے اڄ کل بات ختم۔ کیا ہے؟ گھن میں تے کریندا کھڑا۔ اوݙے مرتی۔ توں گھن تے میں تے اشارہ کریندا پیا۔ کیویں کریندا رانی؟ سلام دعا کر سنگت ساری نال۔ سنگت ٹھیک ہے، ٻیٹھے ساری۔ اچھا، کھیر چوری چیندا رہ ڳئی میں تھوڑے۔ نہ جی، اللہ معافی ݙے۔ نہ جی، کھیر ݙو تے بوتلاں اچھل ݙینا، اݙو پرو آہدا میں بیمار ہاں۔ نہ، نہ، کون سے؟ چوری کروں تیرے لنچ آویں ودوں۔ نہیں، نہیں یار۔ کروڑ ہے نہیں۔ ہاں۔ لکھ روپے دا مرلہ وکدے، پیسے آیاں ٹیماں کھڑن۔ ہاں، لوکیں کھاوݨ والا کم کرتی ہے۔ بس کر یار۔ کیا سردار، ٹھیک ہو، فٹ ہو؟ جی ہاں، الحمدللہ، شکر ہے۔ جی ہاں، جی ہاں۔ اللہ دا کرم ہے۔ ہائے؟ ویڈیو بݨی ہے۔